تنہا ڳئی۔ وسے جندوں پیر تیݙا، تیݙی سک وچ ہوندی ہاں۔ وسے جندوں پیر تیݙا، تیݙی سک وچ ہوندی ہاں۔ تیکوں کر یاد چنا، کلھی لک لک روندی آں۔ تیکوں کر یاد چنا، کلھی لک لک روندی آں۔ وسے جندوں پیر تیݙا۔ تیݙے ڳل دے ہاسے ڳاݨے، کر ویلے یاد پراݨے۔ تیݙے ڳل دے ہاسے ڳاݨے، کر ویلے یاد پراݨے۔ وسے جندوں پیر تیݙا، در ہلے آواں نالے۔ ویرو نئیں دل کملا، کیڑھا زور خدا نالے۔ ویرو نئیں دل کملا، کیڑھا زور خدا نالے۔ وسے جندوں پیر تیݙا۔ جیندی آس تے جیندے ہاسے، او وی کر ڳئے کنیاں پاسے۔ جیندی آس تے جیندے ہاسے، او وی کر ڳئے کنیاں پاسے۔ وسے جندوں پیر تیݙا، گھاہ چا تے پندھ کر کے، میں جنہاں اتے ماݨ ہاسے، اوہے ٹر پئے کنڈ کر کے۔ میں جنہاں اتے ماݨ ہاسے، اوہے ٹر پئے کنڈ کر کے۔ وسے جندوں پیر تیݙا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پیارے دوستو، میں ہاں تہاݙا اپݨا اجمل ساجد تے میرے نال ہے سبطین اجمل۔ دوستو، گانا تساں ݙٹھے، وسے جندوں پیر تیݙا۔ اے گیت سبطین سئیں تے میں رل کے آکھیے میرے پیارے بیٹے دی یاد دے وچ، ثقلین اجمل سئیں دی یاد دے وچ۔ امید کرینداں تہاکوں اچھا لڳسے، تہاکوں پسند آیا ہوسے۔ ڳالھ اے دوستو کہ ہر انسان کوں اوں ویلے پتہ لڳدے جیڑھے ویلے کہیں دا کوئی نکھڑ ویندے، کہیں دی کوئی قیمتی چیز ونڄیج ویندی ہے۔ ثقلین سئیں دی یاد وچ اساں پیو پتراں رل کے گیت آکھے۔ امید کرینداں کہ تہاکوں پسند آیا ہوسے۔ سارے واسطے ڈھیر ساری دعا کریسو۔ اللہ کرے وسدے رہو، آباد۔ ہک وی کر تنہا ڳئی۔